بلوچستان ءِ جتا جتائیں دمگاں دو روچے برجاہیں ہور ءُ برف گواری ءَ ہر نیمگ ءَ تباہی ءِ کسہ نبشتہ کتگ۔ ترندیں ہور، کورانی ہار ءُ برف گواری ءَ چہ بیرانی بوتگیں مردمانی کساس 15 ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ سرکار ءَ ہفت ضلعاں اسنو ایمرجنسی جنگ ءِ جار جتگ۔ ہور ءُ برف گواری ءَ مہلوک ءِ جیڑہ ءُ جنجال گیش بوتگاں۔ ہور ءُ برف گواری ءَ یک دمگے ءِ رابطہ گوں دومی دمگ ءَ سستگ۔ کوئٹہ ءَ برف گواری ءِ سبب ءَ 10 فیڈرانی بند بوہگ ءَ چہ بازیں دمگاں لین گار ءُ بیگواہیں۔ کوئٹہ ءَ چہ رہوک ءُ آؤکیں دراہیں بالی گرابانی بال معطل دارگ بوتگاں۔ مکران ڈویژن ءِ دمگ تمپ، مند، گوازانی ءُ زرمران بلیدہ ءُ آئی ءِ کش ءُ گوراں ہور ءُ ہاراں بازیں گسے دور داتگ۔ کشار ءَ تاوان رستگ ءُ ہار ءِ سبب ءَ بازیں پلے پرشتگاں ءُ زمین ءِ رابطہ یک دومی ءَ چہ سستگ۔ پی ڈی ایم اے ءِ شنگ کتگیں رپورٹ ءِ ردا ہور ءُ ویلانی سبب ءَ قلعہ عبداللہ ءُ ژوب ءَ شش شش ءُ پشین ءَ سئے مردم بیران بوتگاں۔ ادا پہ گیشیں حالانی واستہ مئے گوما لائن ءِ سرا ہمراہداری کنگ ءَ ماجد صمد۔ جی ماجد صمد، اپڈیٹ بکن کہ موسم ءِ انی چی صورتحال ایں؟ جی، ادا تربت ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ ہور ءَ چہ پد یک طوفانی صورتحالے، ہمک نیمگ ءَ چہ بازیں مردم اثرمند اَنت۔ تربت شہر ءِ تہا بھی بازیں مردمانی چاردیواری اثرمند بوتگ اَنت، چاردیواری کپتگ اَنت۔ ہمے حساب ءَ کش ءُ کر ءَ چہ کہ دمگ استاں مند، تمپ، نوانو، زامران ءُ دشت ءِ بازیں علاقہ کہ استاں، اودا بازیں مردمانی لوگ کپتگ اَنت۔ اے ردا انتظامیہ ءُ پی ڈی ایم اے اشانی ہمے گوشگ اِنت کہ ما مہلوکانی کمک کنگ ءِ واستہ کار کنگ ءَ ایں۔ ءُ پی ڈی ایم اے ءِ ما ڈپٹی ڈائریکٹر ادا مکران ءِ ریحان دشتی، آئی ءَ ہمے گپ ءَ را گوشتگ کہ او مئے کرا اچی کہ اطلاعات رستگ اَنت کہ نوانو، زامران ءُ اے کش ءُ کر ءَ اچی کہ دمگ استاں ءُ دشت ءِ بازیں دمگاں اودا سک بازیں مردم اثرمند بوتگ اَنت ءُ کساس 100 ءَ چہ گیش بازیں مردمانی لوگ کپتگ اَنت ءُ ہمے حساب ءَ مردمانی چاردیواری بھی کپتگ اَنت، اثرمند بوتگ اَنت۔ ءُ ہمے وڑا ادا تربت شہر ءِ تہ ادا دمگ استیں آپسر، آپسر ادا یک دمگے استیں، ادا قومی آباد گوشنت، اے جاگہ یک بندے دوشی آپ ءَ برتگ، دو بندے روگ ءَ چہ ہوریا ءَ بازیں کہ مہلوک است سک باز اثرمند بوتگ اَنت۔ سرجمیں شپ ءَ سردی ءَ اے پچے آزمان ءِ چیرا بوتگ اَنت، باز جنجالانی آماچ بوتگ اَنت، اشانی وردن ماجد صمد، انی میرانی ڈیم ءَ آپ، اے چو ہور ءُ ہاراں پد میرانی ڈیم ءَ چی صورتحال ایں، آپ ءِ سطح چے پیمیں؟ جی، میرانی ڈیم ءَ ادا چکے بلیدہ، تمپ ءُ ہوشاپ ءِ تربت ءَ چکے دا ہور بوتگ اَنت، اے کیچ کور ءَ چہ بغیر دو کورم ءُ اے نینگ کور ءِ اے سائیڈ ءَ چکے آپ بوتگ اَنت، پدا اے کیچ کو، میرانی ڈیم ءَ شتگ اَنت، میرانی ڈیم انوں سک باز آپ اتکگ ءُ محکمہ ایریگیشن ءِ ذرائع ہمے گوشگ ءَ اَنت کہ 252 تک ءَ آپ ءِ لیول سر بوتگ۔ بلے آ گوشگ ءَ اَنت کہ چوشیں اسپل وے ءَ چہ ایشاں کم آپ یل داتگ کہ 8، 7 ءَ چہ بگر تک 9 فٹ ءَ چہ آپ ریچگ ءَ اِنت۔ ءُ آپ ہما جھلی کہ دشت ءِ دمگ است، ہما نیمگ ءَ یل دیگ بوتگ۔ بلے محکمہ ایریگیشن ہمے گپ ءَ گوشگ ءَ اِنت کہ مطلب چوشیں میرانی ڈیم ءِ حوالہ چوشیں تشویشناکیں یک نگیگیں جاورحالے نیست کہ ما بگوشیں کہ میرانی ڈیم ءَ چہ خطرے بوت کنت۔ اشی تنی وھدی ہچ وڑیں خطرہ نیستیں۔ آپ ءِ کہ لیول کہ استیں خطرناکیں، آ 272 ایں، اے حد ءَ تک سر نہ بوتگ۔ تنی وھدی 250 لیول ءِ سر ایں، پمیشکا مھلوک ءُ اچی کہ کش ءُ کر ءِ مردم استاں، اے حوالہ، میرانی ڈیم ءِ حوالہ گیشتر پریشان ءُ تکانسر مہ بنت۔ البتہ اے ہور ءِ آپ ءَ چہ باز مردم اثرمند بوتگاں، بازیں مردمانی فصل ءُ کشت ءُ کشاری باز اثرمند بوتگاں۔ ماجد، انچو باز حال پیداکاں کہ ہیٹر ءِ استعمال ءِ سبب ءَ بھی مردمانی بازیں بیرانی ءِ قصہ پیداکاں۔ گڑا ایشی ءِ واستہ کوئی آگاہی مہم ءِ استعمال کنگ بیگ ءَ یا کارمرز کنگ بیگ ءَ حکومت ءِ نیمگ ءَ چہ؟ جی، ایشی کہ تربت ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءِ ہوریا مکران ءَ چوشیں ویل دیم ءَ نیتکا، یکے چوشیں حادثہ ایش نہ بوتا، ہور ءِ سبب ءَ چہ کہ مردمانی بیرانی ءِ اطلاع بیت۔ البتہ تھنا تمپ ءِ دمگ ءَ یک زالبولے زی بیران بوتا کہ آئی ءَ وتی آپ ءِ موٹر ءَ چالو کنگ ءَ بوتگ، بجلی کرنٹ لگ اتگ، بیران بوتگ، لین ءِ سوب ءَ چہ، بلے ہور ءِ سوب ءَ چہ تنی وھدی ءَ در تربت ءَ چہ ہوار سرجمیں کیچ ءَ ہچ وڑیں بیرانی ءِ اطلاع نیست۔ البتہ مرچی ہم اے حوالہ چہ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کمشنر مکران ءِ سربراہی ءَ یک ادا میٹنگے بوتگ، ایشی ءِ توکا وفاقی وزیر زبیدہ جلال و صوبائی وزیر خزانہ ظہور بلیدئی و ایدگہ انتظامیہ و پی ڈی ایم ءِ نمائندہ موجود بوتگ انت و تربت ءَ ہوار سرجمیں مکران ءَ ہرچی کہ ہور ءَ چہ نقصانات بوتگ، ایشانی جائزہ گپتا و گیشیں کار کنگ ءِ واستہ، ایشاں گامگیج چست کنگ ءِ واستہ زور داتا و اے ردا مئے اطلاع ہمیش کہ پی ڈی ایم ءِ ادا سیٹ اپ جوڑ کنگ بوتگ کہ وڑیں طوفانی صورتحال بیت، مھلوکانی کمک کنگ بہ بیت، بلے پی ڈی ایم ءِ ادا مکران ءِ ادا ذمہ دار آرگ بوتگ، آ کار کنگ ءَ، بلے باقاعدہ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ سیٹ اپ جوڑ کنگ نہ بوتگ، ایشاں اسٹاف نیست انت و ہرچی کہ سامان کہ است، ریلیف ءِ سامان است، ٹینٹ آں، قنات وغیرہ است، اے گوستگیں دور ءَ کہ موجود ایں، کم پیمانے موجود ایں۔ انوں کہ طوفانی صورتحال دیما اتکا، بلوچستان سرکار ءِ نیمگ ءَ چہ تنی وھدی تربت ءَ نوکیں و مزید ہرچی کہ ریلیف ءِ سامان کہ ضرورت ایں، ٹینٹ وغیرہ ضرورت ایں، موجود نیست ایں۔ باید ہمیش کہ اشتاپی حوالہ ادا تربت ءَ سر کنگ بہ بنت و ادا پی ڈی ایم ءِ باقاعدہ یک سیٹ اپ جوڑ کنگ بہ بیت، جی۔ باقاعدہ اسٹاف بہ بیت، تاکہ پوری طرح مردمانی واستہ گامگیج چست کنگ بہ بیت، پرچہ کہ تربت کیچ یک مزن پراہیں جاگہے، آئی ءِ کوہی بازیں دمگ است ایں، نوانو، زامران، دشت جی۔ علاقہ میں روگ ءِ واستہ بازیں مشکلات بیست ایں۔ جی۔ ماجد صمد، گڑا اے میٹنگ ءِ توکا چے طے بوتگ کہ چونیں امدادی کمک مہلوک ءَ دیگ بیت؟ جی، اے میٹنگ ءِ توکا ہمے گوشگ بوتگ، باقاعدہ ٹیم جوڑ کنگ بوتگ انت کہ ہرچی کہ زیادہ متاثر بوتگ انت، پیسرا ہما علاقہ آنی سرا یک ایشی کہ حکومت سروے کنت، انتظامیہ پی ڈی ایم ءِ ہور بنت، یک سروے کنگ بیت، ہرچی کہ ہما علاقہ گیشتر متاثر بوتگ انت، نوانو، زامران، دشتی، مند، تمپ، پیسرا ہمے مردماناں ریلیف دیگ بیت، پدا ہرچی کہ اے شہر و کش و کر ءَ ہرچی کہ مردم استاں، آیانی نقصانات استاں، سروے ءَ چہ بعد اکسارا آیانی باقاعدہ معاوضہ دیگ بنت و پوری طور انوں ایشان ٹینٹ و وردنی سامان و نپاد وغیرہ دیگ ءِ کوشش بوگ ءَ انت۔ جی۔ باز باز منتوار ماجد صمد، بیورو چیف کیچ ءَ چہ مارا اپڈیٹ کنگ ءَ بوتگ کہ ہور و ہارانی سبب برف گواری ءَ چہ بیران بوتگیں مردمانی کساس 15 ءَ سر بوتگ و پی ڈی ایم اے اور باقی حکومتی نمائندہانی نیمگ ءَ چہ یک میٹنگے کنگ بوتگ کہ آئی ءِ توکا امدادی کمک ءِ بارے ءَ اور سروے بابت ءَ گپ و تران بوتگ کہ چو سروے کنگ بی اور مردماناں جیسے آسراتی دئیگ ءِ کوشست کنگ بی اور جیڑہ و جنجالاں چی کہ ہور و برف گواری ءَ یک دمگے و دومی دمگے رابطہ سستگ و کوئٹہ ءِ برف گواری ءِ سبب ءَ 10 فیڈرانی بند بوگ ءَ چہ بازیں دمگ ءَ لین و بیگواہ اَنت۔ ایشی ءَ چہ ابید دمگ تمپ، مند، گومازی، زامران، بلیدہ و آئی ءِ کش و گور ءَ ہور و ہاراں بازیں گسے دور کپتگ، ایشی ءِ سبب ءَ بازیں مردم بیران بوتگ اَنت۔